جہاز ڈسٹرک پلوامک گام رحمو بہسان بہت ناؤ محمد اکبر صالح رات شام یہ کس تین رانٹس بلائے رحم وت سمیم اہس ترسے زبردست شری وڑ تو بنیادی اس یہ سورے پھیک یم ونس من کرکہ چکہ گھان باقی شرین گئی ہاٹ فیل واٹ فیل ونکس تک گوت اکوہ جوان سا گوت مگر اہس کر تمام اشنو یارو دوستو انگام پہ فون اچھا فکر یہ تران یہ آو کت یہ گو کت یہ غلط خبر کم دس زبردست خوف پھر آج گو یہ گامس من شر بہل اتن گو یہ گیا ہاٹ فیل اگر نا شرین من دار مدار کرو بنیادی یہ بوش تو یہ سا اس صرف غلط سر بالکل یہ یسان ون کہ ڈسٹرک پلوامس من روزان ونان یا گامس من رحمو رات شام آئی نوز یہ ہسا پرابلم یہ ہسا رانٹس متم یم کن یس مطلب بڑھ خوفناک سو دہشت پھولو گرن من دار دروازہ آئی بند کر زبردست بچہ تہ گئی مطلب خوفناک زبردست تر ست سم گرس من مطلب مستورات تم گئی تہند کھوت